سلام نا على يوتيوب channel تخاتلتي كورات حواتي خميس صنيخم أنا سلامي እግዚአብሔር ይመስገን ሰላምታኩም بزح ተረክበለልይ ከምታ أنا سلام ዘለኹዎ ሰላም ክትህልውለይ በዓልቲ ምልእቲ ተስፋየ እዚ channel ሓድሽቲ ዝኾንኩም ላይክ ሰብስክራይብ እናገበርኩም ቤተሰበይ ኩኑ ሽምባር ብዝሓለፈ 10 ክፋል ናይ ምስጋና ህይወት ተقريبا ነይረ እዚ ደሞ 11 ክፋል ናይ ምስጋና ህይወት ናው خبلكم نمزخاخر زأكل كمنا يزحلفه تغسبيله نأخذ لكم إياه بس مأب وولد ومنفس قدس أهدو أملاك أمين تزعابي جيجا جلسناي ويبلوص نجر أو نسرح اللؤوان نأملاك من مسجانن كبر محابن تعرف ناس بحيلنان ببرتعانان كم زجبرنايو نجزء رأسنا نحبنن كنا موجسن نكلنا أيوم ازي تمكحتي ازي ولا كوا عيننا صادق انا تخوينو انت تسمعنا زبل ابقاري صنيره ازي نام مسكان هيوت 11 خفال ناخذ لكم صقا خاب እግዚአብሔር ንኸይንቀበል ካብ ዝገብረና ዓቢ ምኽንያት እዩ ኢዮኤል ምዕራፍ 32 ፍቅድ 1 بخمزي كعا نمنفس قدوس نحزنو اسكناي قدوس باولس زبالو نعن نذكر تزمكح بإግዚአብሔር رأي مكح قدماي قرنطوس معرف حده فقد 30 كلتن مخنياتو سناي دليت ديو حيلي فلتس زهب نسئيو بزيبو وجن حنت نجر مقبر زكال ايكونن حوريا قدوس باولس تزلخو بصيق املاخيو قدماي قرنطوس معرف 15 فقد 10 اندابلس نحنا كاو عزينا زدخمنان ردعي ألفو زخنان سبادا انتاي نبل اتقلو ان كان نغورو زقبئنا انبر نيجزي أبير ممسجان كبري يخون تدلا ناو مملاسن ايو شعوت ايقا اجزي أبير أبانا تعززن بزحفرة كنافرن اينا كالي إن مسجنو سلة مدحن ويمفجاو استجبرنا وعلت إيو كابزي أبلع لي كنقل صوزس أنا حنا عقدميو واجازي بلو خالق عبين بلوسن ليتن كترن تتخيلكا ممسجان زقبقو بقتالو نسدما أتي أم مسكال زفاس السدم نايدحناتنا إيو بحق ازي نايك ارانيو وعلت تزيف السم نيرو لومي اي محلنان اسكي قويتانا يسس منتانا استساقلا سو كوينو منتانا دمو زفساسة خوانا من كون يمسكونا يخود سناي قبري خوانا ننسها نفس ادكي خلصحنا سلازيك الو نسو ميتو واقا موتنا او كندانا زخافلة كم زترفنا كريستوس نتي مسكال كريستوس ليتن قطرن ندا ذكره زمسكنس كوانا من هلو يخول كالي كريستوس هاكندانا ميتو نحنا خعا بموتو بخمو بصقو يصدقو رومي معرف 3 فقد 24 تبايلو زل صدق ነገር ስለዚህ ናይነጽ አድሕነት ጽድቅን ምስጋና ይግብኦ እዚ ድሕነት እዚ ናይ ዝግበርናዮ ጻዕሪ ወይ ከዓ زقربنا يتصلز زترخبه وصيت زي كونس እግዚአብሔር كب سناي مخرو نحنا نزي قبأنا سلتي زي درت فقرو نحنا حاطعن خلنا خريستوس او كندانا موت رومي معرف 5 فقد 8 تسكات شعته هو اتي صادق او كند حاطعن موت قدماي بيتروس معرف 3 فقد 18 خمزي زباله فقري مخانو اسكا نستباهل نزي أو كدمينا قصالي انداسألنا قصالي خنا مسكنو أي قبئنا ندو قدست بيت كريستياننا نخين رسعو أستفهلاليه سنبلات تزخاخرنا إياه عامت مسأل سمن حمامات عارس غلات بمسرع وعلت مسكلو نخين رسع عميق نتعلت زخاخر مدي باخنا مسكن تقابرنا إياه زينا عامتاوي زخري ترايقن أخل ديو أي خاني أما قدست بيت كريستياننا انتاي خالق توسخي زجبرتو دالو رسعت دا أخوينا انبر
ቅድስት ቤተ ክርስቲያንና ነፍስ ወከፍ ዓርቢ ስቕለት ጎይታን ምዝካር ብምባል ጾም ክንጸውም ሰሪዓትልና እያ። እዚ ሰሙናዊ ምዝካር ጥራሕ እኹል ማለት ድዩ? ሕጂ እውን ኣይኾነይ። ተወሳኺ ነፍስ ወከፍ ጸሎት ናይ ሻድሸይቲ ሰዓት ናይ ድሕረ ቀትሪ ነዚ ዓብዪ ናይ ድሕነት ውዕለት ንኽንዘክረላ እሞ ምስጋና ክንመልእ ሰሪዓትልና እያ። እግዚኣብሔር ንኽንፈልጦ መሰል ስለ ዝሃበና ከዓ ነመስግኖ ኢና። ኣቦና ካህን ኣብ ቅዱስ ገርጎርዮስ ክጽልእ እንከሎ ከምዚ ይብል፣ ንኽፈልጠካ ኣእምሮ ሃበኒ፣ ቀጺሉ ከዓ ይብል ንኽፈልጠካ ዝደገፈኒ ሕግኻ ልእካለይ ይብል። እሞኸ ንሕና ስለ ዝተቐበልናዮ ናብ ብስራት ወንጌል ጥዑም ዜና ናይ መጽሓፍ ቅዱስን ካብ ናይ ኣምላኽ ሓሳብን ግብሩን ምስ ደቂ ሰባት ዘለዎ ርክብን ቅዱስ መግለጽታቱን ነመስግኖ ዶ ንህሉ? ኣብ ቤተ ክርስቲያን ገድሊ ናይ ሓደ ቅዱስ ተነቢዩልና ንስእሎ ውዳሴ ነቕርብ ኢና እወ ምኽንያቱ ብጠቐሚ ትምህርታቱ ዕንቲ ልቦናና ስለ ዝኸፈተልና። እማኸ ደኣ ስለቲ ኩሉ ቅዱሳን ኣቦታትና ነቢያት ሓዋርያት ብመንፈስ ቅዱስ ተመሪሖም ክርስትናና ትእዛዛት ሕግን ትንቢታትን ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 1:21 ጽሒፎም ዝገደፉልና ኣጽዋር ቤት ኣሜን። ከምዚ ይብለና ተቅዱስ ቃሉ ናይ ቃል በዓል ቤት እግዚአብሔር አምላክና ዝተኸበረን ዝተመስገነን ይኹን። 12 ክፋል ይቕጽል። ኦ ጎይታና መናሎ ኸማኻ ኦ ጎይታና መናሎ ኸማኻ ንዓና ኽትል ኣብ መስቀል ተሰቒልካ ንዓና ኽትል ኣብ መስቀል ተሰቒልካ ኦ ጎይታና መናሎ ከማኻ ኦ ጎይታና መናሎ ከማኻ ንዓና ኽትል ኣብ መስቀል ተሰቒልካ ንዓና ኽትል ኣብ መስቀል ተሰቒልካ ኦ ጎይታና መናሎ ከማኻ ኦ ጎይታና መናሎ ከማኻ ንዓና ኽትል ኣብ መስቀል ተሰቒልካ ንዓና ኽትል ኣብ መስቀል ተሰቒልካ አሜን።